في هذا الفيديو راح نطلع من الصفر للاول في العالم. okay، بعد 20 game تقريبا وصلنا level 8 حتى نقدر ندخل Clash Squad ونبدا الرحلة لل top 1. ومثل ما تعرفوا، ال top 1 حاجة مش سهله، يعني لازم تلعب ليل ونهار حتى توصلها. وطبعا ما راح العب وحدي، اعطيت الحساب لاربعة من اصدقائي وخليتهم يلعبون بالحساب حتى نوصل ال top 1 ونبقى في ال top 1. كنا نعرف انه الصعود هو اسهل حاجه، ولكن اصعب حاجة هي انك تبقى في ال top 1. ولكن في هذا الفيديو ما راح نلعب على ال top 1 في server مينا فقط، بل راح نلعب في ال top 1 في كل سيرفرات العالم. راح نلعب لمدة اسبوع كامل بدون توقف، يعني راح اطلع انا من الحساب، راح يدخل صديقي مباشرة وراح يكمل الجيمات، يعني راح يكون اللعب بشكل متواصل لمدة اسبوع كامل. لكن اذا لساتك مو حاط like، انزل تحت وحط like تقديرا للتعب هذا اللي راح نعمله. واذا لساتك مو حاط اشتراك، انزل تحت وحط اشتراك. خلونا نوصل 700 الف مشترك قبل نهاية السنة. ولكن المفاجأة في هذا الفيديو، الحساب هذا اللي عم تشوفوه اللي راح يصعد top 1 ان شاء الله في مدة اسبوع، راح احط فيه كتير كودات واشحن فيه جواهر واشتري كتير سكنات في الحساب. so, راح نعمل عليه مسابقة في الانستغرام. هذا هو الانستغرام تبعي، ادخل واعمل اشتراك حتى تشارك معنا في المسابقة وتربح بالحساب ذا. بدون اطالة، راح نخليكم مع رحلة الوصول لل top 1. دابا الروكس، دابا مشيتي من تما. إيه، هذاك اللي دابا خضاره كيف عليها. اي دعاء هذيك الضماجيه، دعاء دعاء يا عمري، يا دعاء دعاء يا بنتي، ريفايفيني يا جه. Terminados. Primera sangre. Exterminados. سريع سريع. Habilidad en enfriamiento. Asesinato triple. كتمرقم بيا. دابا على بالك نسينيالي ناقص 12 درجة في الفخر طاطا. Asesinato triple. Exterminados. Primera sangre. Asesinato triple. Never never stop. GG. Exterminados. خويا عييت نداماجي نداماجي. Asesinato doble. صاحبي الروكس. Exterminados. هلا انا جيت ابو قدامك. قدامك هي. زيد زيد زيد، هو بيخرج صاحبه، هو بيخرج صاحبه revive، هو مخبي تما بالزيت. Exterminados. اخي الروندا هذه. كانت كتباسيها. غير دايرة السمية. Primera sangre. فيه ضربه، فيه ضربه. هز super mid. واش مشيت ريكوردو معاهم في الاخر د الصوم؟ ما يمكنش هكا. Asesinato triple. واه كيتابعني الضربة. Asesinato triple. قول لهم. هاي هكا حط على البديه، على البديه تجي تقول لهم مع خلي ايس، خلي ايس، خلي ايس، خلي ايس. الله بربي. خلي ايس. اي بقى فيك الروس، بقى فيك الروس. Exterminados. اي مزيد خويا. اوه. Asesinato doble. ايه انا اللي كنت حامي. لونسي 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 لونسي، زيد نطيح معاهم. ليش انا مخوف والله هذه تعمل زي تصنع. بيتش حتى راني. لا كتقولها من الصباح راسم. هاي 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 وصافي هنينا. ماستر. تراب يا خويا. 2,000 years later. راجي خلي كليب، خلي. ماشي. ولا طيحتي واحدة سونيا. شتا كيف الناس. طاح طاح طاح، روح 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 روح. خلي باقي الاخر. لا كيضرب عيد بقى هذا. راه معاهم تا هما واحد سكريب، شتي هو جابني وان طاب، وان طاب بالاوائل. طاح طاح طاح. فنشو فنشو هذاك، فنشو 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 جيكسو فنشو. جي جي. طيب مشى هذاك. ها واحد جاي لك، ها واحد جاي لك. ايزي هادو اللي بقاو. اوه. قوي. ابوي. خويا. صافي، وقت ما بغيتو نخليكم. يلا. راه جا ليا اليازير، جا ليا صاحبي. اللعب normal عادي. كيعمر دمو. اجي ديهم، هما واحد هنا كيدير دمو، ها اللي بقى هنا حدا هاجر. Triple kill. Double kill. اجي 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 اجي، هذاك أنا اجي. واحد يجي، واحد يجي. وتل. ها هو واحد النوب هنا كيسخن لكم. خلي ايس، خلي ايس. قوي. فنش ونمو فنش. غلبني معاه. سير سير بوشي بوشي. اي واحد اليمين غنقعد كامل بزاف. غتبان غنطقو، غتبان غنطقو. ما تبان انت مسخور، ما تبانش المهم، ما تبانش. ماشي عارف هذا غير كيبان، انا والله لا غير ما كيفاش فرق عليهم، خليتهم واقفين مع هذا. خيرو في السما. okay، مثل ما عم تشوفوا وصلنا لل top 1. إيه طامانو، كنت ال top 1 وكان معي واحد تحتي كان ينافس على النجوم، so كان هو 660 ولا 80 ولا ما بعرف، وانا كنت 681، كان بينا نقطة او نقطتين، وهذا ما بعرف شو صار لحسابه ونزل من ال top. so ال top 3 اصبح هو ال top 2 هون، مثل ما عم تشوفوا 400 نجمة، وصرنا لحالنا في ال top 1 بفرق شاسع على ال top 2. مثل ما عم تشوفوا عندنا 686، وراح نكمل في هذا الفيديو ونوصلها ل 700 نجمة، وراح نخليكم تشوفوا شو معنى top 1 في ال Grand Master، ومش top 1 في server مينا فقط، كل السيرفرات تاع العالم. راح ناخذكم في جولة في سيرفرات العالم حتى تتاكدوا بنفسكم انه نحن ال top 1 في العالم كله، ونشوف ال top 1 عندهم كم واصل من نجمة. okay، دخلنا لاول server معنا اللي هو ال server الهندي، top 1 عندهم 400 نجمة، يعني الفرق بيننا 200 نجمة واكثر. الان خلونا نروح لل server الامريكي ونشوف كم عنده top 1 من نجمة. دخلنا لل server الامريكي، خلونا نشوف top 1 كم عنده من نجمة في ال Clash Squad. مثل ما عم تشوفوا ال top 1 عنده 425 نجمة. okay، دخلنا لل server الروسي هلا، مثل ما عم تشوفوا هون، خلونا نشوف ال top 1 عندهم كم جايب من نجمة. top 1 مثل ما عم تشوفوا عنده 442، يعني الفرق بيننا وبينه 260 نجمة، يعني لساتنا ال top 1 في العالم لحد الآن. تاع واحد ماريكاني 88. yep، 1000 1000 92 لاضي. okay، وصلنا لل 700 بعد شحال لعبنا؟ لعبنا ساعة، nice. okay، وهيك نكونوا وصلنا لل 700 نجمة. مثل ما عم تشوفوا الفرق بيننا وبين ال top 2 تقريبا 260 نجمة. okay، وفي الأسلحة وصلنا ال top 1 في ال AK وال XM8 وايضا ال AWM وايضا ال USP وايضا ال M500. هون نكون وصلنا للنهاية تبع الفيديو، ان شاء الله يكون يعجبكم، واذا لساتكم ما عمل اشتراك انزل لتحت وحط اشتراك وحط like واعطونا رايكم في هذا الفيديوهات.